ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جەددىد ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، مۇشۇ ئاينىڭكى، يەنى 5-ئاينىڭ 3-كۈنى دۇنيا مەتبۇئات ئەركىنلىكى كۈنى ئىدى. بۇ مۇناسىۋەت بىلەن بۇ چېگراسىز مۇخبىرلار تەشكىلاتى دۇنيادىكى 180 دۆلەتتىكى مەتبۇئات ئەركىنلىكى ۋە پىكىر ئەركىنلىكى ئەھۋالىغا مۇناسىۋەتلىك دوكلات ئېلان قىلدى. دوكلاتقا كىرگۈزۈلگەن دۆلەت سانى جەمئىي 180 بولۇپ، بۇنىڭدا خىتاي دۇنيا بويىچە ئارقىدىن سانىغاندا ئۈچىنچى، باشتىن سانىغان ۋاقتىدا 177-قاتارغا كىرگەن بولدى. ئەمەلىيەتتە يىللاردىن بېرى بۇ خىتاي مەتبۇئات ۋە پىكىر ئەركىنلىكى جەھەتتە دۇنيانىڭ ئەڭ ئارقىدا كېلىۋاتقان دۆلەتلەر بولۇپ ھېسابلىنىدۇ. مەزكۇر تەشكىلاتنىڭ دوكلاتىدا يەنە خىتاي دۇنيادىكى پىكىر ۋە مەتبۇئات ئەركىنلىكىنىڭكى ئەڭ دۈشمەن دۆلىتى دەپمۇ بېكىتىلدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى نېمە ئۈچۈن مۇشۇنداق ئەھۋالغا چۈشۈپ قالغانلىقى ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. ئەمەلىيەتتە بۇرۇنقى پروگراممىلىرىمىزدىمۇ خىتاينىڭكى مۇشۇنداق ئىنسان ھەقلىرىگە مۇناسىۋەتلىك ياكى مەتبۇئات ئەركىنلىكىگە مۇناسىۋەتلىك ئەھۋاللارنىڭكى خىتاينىڭ بىۋاسىتە سىياسىي تۈزۈلمىسى، سىياسىي مەدەنىيىتى، دۇنيا كۆز قارىشى، ئىنسان كۆز قارىشى، جەمئىيەت كۆز قارىشى قاتارلىق نۇرغۇن ساھەگە چېتىلىدىغانلىقىنى دەپ ئۆتكەن ئىدۇق. بۈگۈنكى پروگراممىمىزدىمۇ ئەلۋەتتە بۇ خىتاينىڭكى ھازىرقى بۇ مەتبۇئات ۋە پىكىر ئەركىنلىكى جەھەتتىكى ئەھۋالى بىلەن خىتاينىڭكى مەدەنىيىتى ۋە سىياسىي ھاكىمىيىتى ئۈستىدە مۇناسىۋىتى بار يوقلۇقى ئۈستىدە يەنە بىر قېتىم تەھلىل بېرىشكە تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەپسىز. خوش بولدۇق، رەھمەت. ئۇنداقتا بىز ھازىرقى سوئاللارنى يورۇتۇپ بېرىش ئۈچۈن بۇ دۇنيادىكى بۇ مەتبۇئات ۋە پىكىر ئەركىنلىكى نېمىدىن دېرەك بولدى؟ سىز بۇ كۈننى قانداق چۈشىنىسىز؟ ئەمدى بۇ غەرب دۇنياسى، بولۇپمۇ كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە نۇرغۇن ئىسسىق سوغۇقلارنىڭ بېشىدىن ئۆتكۈزۈپ، ئاخىرى شۇنىڭ بىلەن بۇ مەتبۇئاتنىڭكى ئەركىنلىكىگە، سۆز ئىپادىنىڭكى ئەركىنلىكىگە ئەھمىيەت بېرىشنى ئوتتۇرىغا قويدى. بۇ شۇنداقلا سىياسىي ۋە ئىجتىمائىي قىممەتلىرىنىڭ ئارىسىدا ھەمدە بۇ دۆلەتنى باشقۇرۇش ۋە جەمئىيەت خەلقىنى توغرا خەۋەرلەرنى بېرىش جەھەتتىمۇ بىر ئەركىنلىككە ئېھتىياج بولغانلىقىدىن تۈپەيلى مۇشۇنداق بىر كۆز قاراشنى ئوتتۇرىغا قويغان ئەمدى. ئەمدى بۇ بۈگۈنكى دۇنيادا ئۈچتە ئىككى دۆلەتلەر بۇلار دېموكراتىيە تۈزۈمىنى قوبۇل قىلغاچقا، مۇشۇ مەتبۇئات ۋە ئىپادە ئەركىنلىكى جەھەتتە كۆپ يادا ئاز، ئەمما ھەممىسىدە بار. بۇ دىكتاتورلۇق دۆلەتلەرنىڭ ئارىسىدا ئەمدى ئۈچتە بىرى ئاشۇلار. بۇلارنىڭكى ئەڭ چوڭ بېشى ئەمدى خىتاي ئەمدى. شۇنىڭغا بۇ خىتاي ئەۋەلقى دېگەندەك بۇ غەربنىڭكى نېمىسىنى قوبۇل قىلمايدۇ ئەمدى، قىممەت قاراشلىرىنى. دۆلەتنىڭكى تەرەققىياتى، ئىقتىسادنىڭكى تەرەققىياتى، تىجارىي مۇناسىۋەتلەرنىڭكى قويۇقلىشىشى ئۈچۈن، يەنى مۇشۇنداق مەنپەئەتلەر ئۈچۈن بەلكى غەربنىڭكى قىممەت قاراشلىرىغا بىراز كۆڭۈل بۆلگەندەك كۆرۈنسىمۇ، ئەسلىدە ۋاقتىنچە بىر كۆرۈنۈش، يەنى سىرتقا. ئەسلىدە بۇلاردا بۇ نېمە، مەيلى سىياسىي مەدەنىيىتىدىن بولسۇن، مەيلى بۇ مۇشۇ خەۋەرچىلىك بولسۇن، ماۋۇ يېزىقچىلىقتا بولسۇن، ئەركىن ئىپادە قىلىش جەھەتتە بولسۇن، بۇ ئاڭنىڭكى كامچىلىقى بار خىتايدا. شۇنىڭغا مىسالغا بۇنداق ئەھۋالنىڭكى بىرىنچى سەۋەبى ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئۈچۈن بىرىنچى سەۋەب تارىخىي ئەنئەنىلەر. مىسالغا دەيلى، چىن شىخۇاڭنىڭكى مىلادتىن ئەۋۋەل 221دە قۇرغان دەۋلىتى بار. بۇ دەۋلەتنى قۇرغان چاغدا قالغان ئالتە دەۋلەتنى بىرلەشتۈرۈپ قۇرغان. ئالتە دەۋلەتنىڭكى ئۆز ئالدىغا تىللىرى پەرقلىق، ئۆلچەملىرى پەرقلىق، ئادەتلىرىدە پەرقلىق بار، يېزىقلاردىمۇ پەرقلىقلار بار. بۇلارنى پۈتۈنلەشتۈرۈش ئۈچۈن، يەنى بىر خىل ھالغا ئەكېلىش ئۈچۈن، ئۆلچەملىك ھالغا ئەكېلىش ئۈچۈن شۇ ۋاقتىدىلا زىيالىيلارنى ئۆلتۈرۈش ۋە كىتابنى يېقىش، كۆيدۈرۈش دېگەن مۇشۇنداق بىر سىياسىتىنى ئېلىپ باردى. ۋە تارىخ بويىچە بۇنداق ئەھۋاللار، يەنى خىتاي تارىخىدا يامان جىق كۆرۈندى. ھەتتا مانچۇر ئىمپېرىيەسىدىمۇ شۇنداق ئەھۋاللار كۆرۈندى. ئاشۇ نېمە، مانچۇرلار خىتاي بولمىسىمۇ، ئەمما ئۇزۇن بىر مەزگىل خىتاينى باشقۇرغاندىن كېيىن ئۇ چۈشەنچىنىمۇ قوبۇل قىلغان بولدى. شۇنىڭغا مانچۇر ئىمپېرىيەسىدىمۇ بىر نېمىلەرنى دەپ سالسا، ماۋۇ ھاكىمىيەتنى تەنقىد قىلىدىغان ياكى ئۇلارنىڭ قىلغان خاتاسىنى ئوتتۇرىغا قويىدىغان بولسا، بۇلارنى ھەممىسىنى جازالىغان. جازا ئالمىغانلار مىسالغا سۈرگۈنگە يوللايدۇ. مىسال، شەرقىي تۈركىستان مانچۇرلارنىڭ ئاشۇ يامان ئادەمنى سۈرگۈن قىلىدىغان يەر. مىسالغا، گومىنداڭ ۋاقتىدىمۇ بۇنداق ئەھۋاللار بار. پەقەت گومىنداڭنىڭ ۋاقتىدا، مىسالغا، لۇشۈندەك ئادەملەر ماقالىسىنى يېزىپ، ھۆكۈمەتنى تەنقىد قىلالاتتى، جەمئىيەتنى تەنقىد قىلالاتتى. ھەتتا ماۋۇ ماۋزېدۇڭمۇ 1920لەردە چاڭشانىڭكى گېزىتىدە، يەنى خۇنەن گېزىتىدە، ئاشۇ خىتاينى پارچىلىۋېتەيلى، خۇنەن ئۆز ئالدىغا دەۋلەت قۇرۇلسۇن، مۇستەقىل بولسۇن دېگەن گەپلەرنى يازغان تەقدىردىمۇ ئۇنىڭغا بىر جازا كەلمىگەن. ئەمما يەنە بېسىم بارتى. مىسالغا، 1927دە خىتاينىڭ ئاتاقلىق بىر ئالىمى بارتى، ۋاڭ گوۋېي دەيدىغان. ئۇمۇ شۇ بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا ئىشلەيدىغان ئالىم. ئۇ ئاخىرى مۇشۇ بېسىمگە بىر ئىنكاس بىلدۈرۈش ئۈچۈن ئۆزىنى يىخېيۈەنگە تاشلاپ ئۆلۈۋالغان. مېنىڭ ئۆلۈمۈم مۇشۇ ھۆكۈمەتنى قورقۇتۇپ قويسۇن دەپ. ئەمما گومىنداڭنىڭ ۋاقتىدا بىر جەھەتتە يەنە ئەركىنلىكلەر بارتى، بىر جەھەتتە يەنە بېسىملەر بارتى. ئەمما كوممۇنىست خىتايغا كەلگەن چاغدا بېسىملەر تېخىمۇ ئېغىرلاشتى. مىسالغا، ئەڭ ئاددىي بىر مىسالنى بەرسەك، مەدەنىيەت ئىنقىلابى دېگەن، ئوڭچىلارغا قارشى ھەرىكىتى دېگەنلەر. مۇشۇلار ھەممىسى ئاشۇ نېمىلەر، پىكىر ئەركىنلىكىگە قارشى چىقىش. مىسالغا، 1958دە ماۋ بىر سىياسىي، نېمە، ئىقتىسادىي تەرەققىياتنى كۈچلەندۈرىمەن دەپ، ئۇنىڭدىن كېيىن بۇ نەچچە ئاتلاپ، نەچچە يۈگرەپ قىلىش لازىم دەپ، ئىقتىساد تەرەققىياتىنى بىلمەيدىغان بىر سىياسەتنى ئېلىپ بارغاچقا، 1960 بارغان چاغدا خىتاينىڭ بۇ سىياسىتى مەغلۇبىيەت بىلەن ئاخىرلاشتى. كەمبەغەلچىلىك ۋە ئاچچاقچىلىقلار پەيدا بولدى. شۇ ۋاقتىدا بەزىلىرى ماۋغىمۇ پىكىر بەرگەن، بۇ سىياسەت توغرا ئەمەس دەپ. ئەمما ماۋ كېيىن بۇنى يالغاندىن ئىقرار قىلىپ، ئۆتكۈزۈۋېتىپ، كېيىن ئۇنىڭدىن كېيىن ئېچىلىپ سايراڭلار، ئاشۇ گۈللەر ھەممىسى ئېچىلسۇن، ھەممە ئادەم سايرىسۇن دەپ سايرىغۇزۇپ قويۇپ، سايرىغانلارنىڭ ھەممىسىنى مەدەنىيەت ئىنقىلابىدا ھەممىسىنى جايلىدى. مىسال. ئەڭ باشتا دۆلەتنىڭكى رەئىسى بولغان ليۇ شاۋچىدىن باشلىدى، مىسالغا. شۇنىڭغا بۇ ئەنئەنىدە بار. بۇرۇن بۇ تايۋاندا قانداقتۇ دەپ ئويلىغانتىم. كېيىن تايۋانغا قارىساقمۇ، ئاشۇ جاڭ كەيشىكنىڭكى ۋاقتىدىمۇ ماۋ قانداق قىلغان بولسا، جاڭ كەيشىكمۇ تايۋاندا شۇنى قىپتىكەن. ئاشۇ تايۋانلىقلارنىمۇ بەك بوزەك قىپتىكەن، بەك قىيناپتىكەن، زۇلۇم ئېلىپ بېرىپتىكەن. ئۇنىڭ ئوغلى ئەمدى جاڭ جىڭگو 1985تىن كېيىن ماۋۇ دېموكراتىكلىشىش دېگەن قەدەمنى دەسسىگەندىن كېيىن تايۋاندا بىر ئۆزگىرىشلەر بولدى. ھازىر تايۋاندىمۇ مەتبۇئاتنىڭ، ئىپادە ئەركىنلىكىنىڭ ھەممىسىنىڭ بار ئەمدى ھازىر. شۇنىڭغا بۇ بىرىنچىسى، بۇ ئەنئەنىدىن كېلىدۇ. ئىككىنچىسى، خىتاي، ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتى ئۆزى بىر، نېمە، كوممۇنىست پارتىيە باشقۇرۇۋاتقان بىر دەۋلەت. شۇنىڭغا بۇنداق دەۋلەتلەر سىنىپ، يەنى سىنىپ كۈرىشىنى ئاساس قىلىدۇ. سىنىپ كۈرىشى دېگەن نەرسە، يەنى مەن سېنى يوقىتىمەن دېگەن گەپ. مەن سېنى يوقىتىمەن دېگەن ۋاقتىدا بۇ سېنىڭكى سۆز ئەركىنلىكىڭ بەك بولمايدۇ. سەن قوپۇپ مەتبۇئات ئەركىنلىكىمۇ قىلالمايسەن سەن. يەنى ئۇ ئىشلارنى قىلالمايسەن. ئەمما بەلكى دەيدۇ، بۇ يەتتە دانە پارتىيە بارغۇ دەيدۇ. ئۇ يەتتە دانە پارتىيە شۇ كوممۇنىست پارتىيىنىڭكى يېتەكچىلىكىدە ھەرىكەت قىلىۋاتقان پارتىيە. بۇمۇ شۇ خەقلەرگە كۆرسىتىش ئۈچۈن قويۇپ قويغان بىر پارتىيە. ئۇنى، ئۇ يەتتە پارتىيە باركەن دەپ، ئۇ خىتايدا سىياسىي ئەركىنلىكى بار، مەتبۇئات ئەركىنلىكى بار دېسە بولمايدۇ ئەمدى. ئۇنىڭكى ئەھۋالى باشقا بىر نەرسە. ئۈچىنچىسى ئەمدى كوممۇنىست پارتىيە بۇ ئىدېئولوگىيە قىسمىدا ئەمدى. ئۈچىنچىسى، بۇ خىتاينىڭكى دەۋلىتى پارتىيە دەۋلىتى. يەنى بۇرۇنمۇ جىق بۇ پروگراممىدا دېدۇق. پارتىيە دەۋلەت بولغاندىن كېيىن پارتىيىنىڭكى باشقۇرۇشى، پارتىيىنىڭ باشقۇرۇپ ئالغان نەتىجىلىرى خەلقىگە تەشۋىق قىلىشقا توغرا كېلىدۇ. ئەگەردە بۇ باشقۇرۇش جەريانىدا چىققان بىر پروبلېملار ۋە يا چاتاق بولسا، بۇنى ئەگەردە تەنقىد قىلىپ سالساڭ، ئۇ ۋاقتىدا بۇ پارتىيىنىڭكى باشقۇرۇشىغا بىر ئەيىبلىگەن بولىدۇ. شۇنىڭغا بۇ باشقۇرۇش جەريانىدىمۇ بىر خىل بېسىممۇ بار. يەنى مەن ھەممە نېمىنى ياخشى قىلىمەن، چۈنكى كوممۇنىست پارتىيىسى پىيونېردۇر. ھەر زامان شۇ ئالدى سەپتە تۇرىدۇ. ھەر دائىم توغرا ئىش قىلىدۇ، ھېچ خاتا ئىش قىلمايدۇ دەيدىغان تەشۋىقاتلار بار. ئەمدى بىر يەردە بىر چاتاق چىقىپ قالسا، ئۆزىگە، ئوبرازىغا ياخشى بولمايدۇ دەپ، قارشى پىكىرنى قەتئىيەن ئەمدى قوبۇل قىلمايدۇ. شۇنىڭغا بۇ تارىخىي ئەنئەنىلىرى، ئىدېئولوگىيىسى ۋە باشقۇرۇش تۈزۈمى بىلەن مۇناسىۋەتلىك بىر ئەھۋال. مەلۇم، بۇ مەتبۇئات ئەركىنلىكى ئەمەلىيەتتە ئىنسان ھەقلىرىنىڭكى ئەڭ ئاساسلىق ئىپادىلىرىنىڭ بىرسى بولۇپ ھېسابلىنىدىكەن. تۇنجى قېتىم بۇ ئاتالغۇ 1791-يىلى ئامېرىكىنىڭ ئاساسىي قانۇنىدا ئوتتۇرىغا قويۇلغان ئۇقۇم ئىكەن. شۇنىڭدىن كېيىن بۇ تەرەققىي قىلىپ، پۈتۈن غەرب دۆلەتلىرىگە كېڭەيگەن بىر ئۇقۇم ھېسابلىنىدىكەن. مەسىلەن، بۇ دېموكراتىك دۆلەتلەرنىڭكى ئەڭ چوڭ ئۈچ ئالاھىدىلىكى بار، سىز ناھايىتى ياخشى بىلىسىز. بىرىنچىسى، ئەدلىيە، ھۆكۈمەت، پارلامېنت. بۇ ئۈچ كۈچنىڭكى تەڭپۇڭلۇقىدىن شەكىللەنگەن بىر سىياسىي تۈزۈم دېموكراتىيە. ھازىرقىلار دەۋاتىدۇ، مېدىيامۇ تۆتىنچى بىر كۈچ دەپ. چۈنكى مېدىيا ئەمەلىيەتتە بۇ ۋەقە-ھادىسىلەرنىڭكى ماھىيىتىنى، ھەقىقىي ماھىيىتىدىن خەلقنى ۋاقىپلاندۇرۇش. ۋاقىپلاندۇرۇپ بولغاندىن كېيىن خەلق ئۈچۈن بىر ئاۋام ۋە ئامما ئۈچۈن ئەركىن مۇنازىرە قىلالايدىغان بىر سورۇن ھازىرلاپ بېرىشتىن ئىبارەت ئاينا بىر كۈچ باركەن. شۇنداقلا مېدىيا كۈچى ئارقىلىق دۆلەت ۋە ھۆكۈمەتنىڭ كۈچىنىمۇ تەڭپۇڭلۇق ئىگە قىلىشتىن ئىبارەت مانداق بىر رولى باركەن. مۇشۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا خىتايدا ئەمەلىيەتتە بۇ تۆت چوڭ كۈچنى كۆرەلمەيمىز. تۆت چوڭ ئايرى كۈچنى كۆرەلمەيمىز. ھەممە كۈچنىڭكى بىردىنلا شۇ خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ قولىدا ئىكەنلىكىنى، مونوپول قىلىۋالغانلىقىنى بىلىۋاتىمىز. سىز ھازىر بۇ خىتاينىڭكى سىياسىي مەيدانىنى ناھايىتى چەمبەرچاس باغلاپ، ئوبدان چۈشەندۈرۈپ بەردىڭىز. ئۇنداقتا بۇ سىزچە ئەمەلىيەتتە خىتاينىڭ مۇشۇ ئىنسان كۆز قارىشىدا ناھايىتى زىچ مۇناسىۋەتلىك بۇ دەپ قارىساق بولىدىغۇ بۇنى؟ شۇ نەتىجىگە بارساق. ئەمدى بۇ ئەبەي مەن دېگەندەك بىر خىل ئىدېئولوگىيەنى قوبۇل قىلغاچقا، قالغان غەربنىڭكى بۇ خىل كۆز قاراشلىرى بولسۇن، قىممەت قاراشلىرى بولسۇن، بۇلارنى قوبۇل قىلمايدۇ، رەت قىلىدۇ. ئەكسىنە، ئۆزىنىڭكى مۇشۇ مەتبۇئاتلىرىنى خەقلەرگە قارشى بىر قورالغا ئايلاندۇرۇۋالغان. يەنى ساڭا قارشى چىقماق ئۈچۈن. شۇنىڭغا ئۇ بىر پارتىيىنى قوغدايدىغان بىر قورالدۇر. دۈشمانغا ۋە رەقىبقە قارشى ئۇرۇپ سالىدىغان بىر قورالغا ئايلاندۇرۇۋالغان. بۇ غەرب دۆلەتلەردە بۇنداق بولمايدۇ ئەمدى. ئەگەردە ئاشۇنداق بولۇپ قالسا، قانۇن سۈرۈشتۈرىدۇ. ئەدلىيە سىستېما بۇ نېمىگە، جەريانغا ئارىلىشىپ، بۇنىڭدىن كېيىن قانۇنغا خىلاپ قىلغانلارنى ھەممىسىنى جازالايدۇ. خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلۇشتىن ئەۋۋەل، يەنى ئېلان قىلىشتىن ئەۋۋەل بىر ۋاقتىنچە بىر قانۇن باردى. بىرلىكتە بىر قانۇن دەيدىغان. بىرلىك دېگىنى ئەمدى مۇشۇ كوممۇنىست پارتىيىدىن باشقا كۈچلەرنىڭ ھەممىسىنى بىرلىكتە ئېلىپ قىلغان. بۇنىڭكى 49-ماددىسىغا قارايدىغان بولساق، ھەقىقىي بىر مەتبۇئاتچىلىقنى ماڭغۇزۇش ۋە ئەركىن مەتبۇئاتچىلىقنى قوبۇل قىلىش دەيدۇ. ۋە شۇنداقلا مەتبۇئاتنىڭكى ۋاسىتىسى بىلەن ماۋۇ تۆھمەت قىلىشنى ۋە دۆلەتنىڭكى خەلقىنىڭ مەنپەئەتىگە زىيان بېرىشنى چەكلەيدۇ دەيدۇ. ۋە دۇنيا ئۇرۇشىنى پەيدا قىلىشتىكى تەشۋىقاتنى قارشى چىقىدۇ دەيدۇ. ئۇ ۋاقتىدا بەلكى ئاشۇنداق چۈشەنگەندۇ دۇنيا ئۇرۇشى دەپ. ئۇنىڭدىن كېيىن خىتايدا مۇشۇ ئاساس قانۇنلارغا قارايدىغان بولساقمۇ، مىسالغا ھازىرقى بىلگەن ئاساس قانۇندا 35-ماددىسىدا دەيدۇ، ئىپادە، ماۋۇ نەشرىيات، نامايىش، مۇنداق ھېلىقى دەرنەك قۇرۇش ۋە ماۋۇ ئۆزىنىڭكى نارازىلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن بەزى ئەركىنلىكى بار دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ 42-ماددىسىندىمۇ مۇشۇ تەتقىقات بىلەن شۇغۇللانغانلار، ئەدەبىيات بىلەن شۇغۇللانغانلار، بۇلارنىڭكى كۈلتۈر، يەنى مەدەنىي پائالىيەتلەر قىلىشنىڭكى ھەققى بار دەيدۇ. ئەمما بۇنى ئەگەردە جازا قانۇن بىلەن سېلىشتۇرىدىغان بولساق، جازا قانۇندا، مىسالغا، 102-ماددىسىدا مۇنداق دەيدۇ: ئەگەردە خەلقىگە، ھۆكۈمەتكە، پارتىيىگە قارشى چىققان بولسا، بۇ ئەكسى ئىنقىلابچى بىر ھەرىكەت، ئەكسى ئىنقىلابچى بىر تەشۋىقات، شۇنىڭغا بۇنىڭ جازاسى بولىدۇ. بۇنىڭدىن كېيىن 138-، 145- ۋە 146-ماددىلاردىمۇ ئەگەردە دەۋلەتكە، پارتىيىگە ئەگەردە بۇ نېمە، تۆھمەت قىلىپ قالسا، ئەيىبلىسە، بۇمۇ بىر جىنايەتكە كىرىدۇ. شۇنىڭغا بىر جەھەتتىن خۇددى ساڭا بەرگەندەك قىلىدۇ ئەركىنلىكنى. ئەمما بىر جەھەتتىن يەنە ئۇنى چەكلەۋاتىدۇ. يەنى بۇ خىتاينىڭكى ھازىرقى ھاكىمىيەتنىڭكى ھېلىقى، نېمە دەيمىز، رەسمىي يۈزى ئەمدى. يەنى ئىككى يۈزى بار. ھەقىقىي ئەپتى بەشىرىسى دېسەك بولىدىغۇ؟ ھە، ھە، شۇنداق. زاغرا تىلدا ئېيتقاندا. ھە. شۇنىڭغا بۇ خىتاي ھازىرغىچە تېخى بىر مۇشۇ مەتبۇئات ئەركىنلىكى بىلەن مۇناسىۋەتلىك بىر قانۇن چىقارمىدى. ھەمدە نۇرغۇن دۆلەتلەردىمۇ چىقارغىنى يوق. ئەمما خىتاينىڭكى پارتىيە نەزەرىيەچىسى بار. بۇ چېڭ يۈن، ئىسمى ئۆلۈپ كەتتىغۇ. بۇ دەيدۇ، بىز بۇنداق نېمىنى چىقىرىشنىڭكى ھاجەت يوق دەيدۇ. ئۆز ۋاقتىدا گومىنداڭمۇ بۇنداق بىر نېمىنى، قانۇننى چىقارمىغان، مەتبۇئات ئەركىنلىكى دېگەندەك. شۇنىڭغا بىز كوممۇنىست پارتىيە ئادەملەر ئاشۇ بوشلۇقتىن پايدىلىنىپ نۇرغۇن پائالىيەتلەرنى قىلىۋالغان دەيدۇ. ھازىرمۇ بىز چىقارمىساق، يەنىلا ئاشۇ بىر شەكىلدە قانۇندىن، قانۇن ماددىسىدىن قېچىپ يۈرۈپ، بىزگە قارشى چىققانلارنىمۇ ھەل قىلالايمىز دەيدۇ. بۇ ئوچۇق دەپتۇ. چىقىرىشنىڭ ھاجەت يوق، چۈنكى ئاساس قانۇندا بار دەيدۇ. ئەمما ئاساس قانۇن بىلەن جىنايەتچىلەر قانۇنى بىلەن سېلىشتۇرغان چاغدا ئۇنداق چىقمايدىغانلىقى، يەنى نەتىجە ئۇنداق چىقمايدىغانلىقى ئوتتۇرىغا چىقىپ تۇرىدۇ ئەمدى. مەلۇم بۇ ھېلىقى ھازىر داۋاملىق تەكىتلەيسىز سىز. ھازىر بۇ ئىنسانلارنىڭ ھەقلىرىدىن گەپ قىلىۋاتىمىزغۇ ھازىر. خىتايدا ئىنسانلارنىڭكى ھەقلىرى بار، ئەمما خىتاي كوممۇنىست پارتىيىسى ياكى خىتاي دۆلىتى سىزىپ بەرگەن دائىرىدە بولۇشى كېرەك. خىتاي دۆلىتى سىزىپ بەرگەن يولدىن چىقىپ كېتىپ قالسا، ئۇ ۋاقىت ئىنسان ھەقلىرى بولمايدۇ. ئىنسان، ئىنسان بولغانلىقى ئۈچۈن ھەقلىرى ئەمەس، بىز بەرگەنلىكىمىز ئۈچۈن ھەقلىرى بولىدۇ دېگەن مانداق كۆز قاراش بولغان بولغاچقا، يەنىلا بۇ ھەق ھېسابلانمايدۇ ئىنسانلارنىڭكى. سەن يەنە دۆلەت بولۇش بىلەن سەن بەرگەن بولسا، سەن پۇقرا بولۇش بىلەن بۇنىڭدىن بەھرىمەن بولغان بولىسەن. ئەمما سەن ئىنسان بولغانلىقىڭ ئۈچۈن ئەمەس. دۆلەتكە بېقىندى بولغانلىقىڭ ئۈچۈن مۇشۇنداق بىر ھەقلىرىڭ بولىدۇ دېگەن چۈشەنچىگە، خۇلاسىگە كېلىمىز دەپ داۋاملىق تەكىتلەيسىز. بۇنىڭدىن باشقا، مەن داۋاملىق بۇ خىتاي مەتبۇئاتلىرىنى ئانچە-مۇنچە كۆزىتىپ، تەتقىق قىلىپ تۇرىمەن. بۇ خىتاينىڭكى خەۋەرچىلىكتىن بەكرەك مۇئەللىم. تەشۋىقاتنى ئاساس قىلغان دېسەك بولىدۇ. مەسىلەن، بۇ ھىندىستاننىڭ خەۋەرلىرىنى خەۋەرنىڭ تىلى بىلەن ئەمەس، ئوبيېكتىپ تىل ياكى ۋەقەنىڭ چىن ماھىيىتى بىلەن ئەمەس، بىر تەشۋىقات سۈپىتىدە، يەنى خىتاينىڭكى بۇ ئىشنى ناھايىتى ياخشى بىتەرەپ قىلغانلىقىنى، ئەمما ھىندىستاننىڭكى ۋىرۇس مەسىلىسىنى بىتەرەپ قىلالمىغانلىقىنى، ھىندىستاننىڭكى ۋەيران بولغانلىقىنى، ئاشۇنداق خىتايچە ئىبارىلەرنى ئىشلىتىپ، ئاينى خەۋەر قىلىۋاتىدۇ. ھەتتا تەيۋەننىڭ مەسىلىسىمۇ ئاشۇنداق دەۋاتىدۇ. تەيۋەننى بىز بىرلىككە كەلتۈرگىلى ئازلا قالدى. ئامېرىكا قورقۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن باشقا غەرب دۆلەتلىرى جىم تۇرۇۋالدى دېگەندەكچۇ. ھېلىقى خەۋەر تىلىگە مۇناسىپ كەلمەيدىغان، ئۇيغۇن كەلمەيدىغان، ھېلىقى ھېسسىيات خاراكتېرلىك، سۈپەت خاراكتېرلىك ئىبارىنى ئاجايىپ كۆپ ئىشلىتىدۇ. مەن ئۇزۇن يىل بۇ خەۋەر بىلەن شۇغۇللانغان بولغاچقا، ياكى ئازراق بىلىمەن بۇ ئەھۋاللاردىن. ئوبيېكتىپ تىلنى ئىشلەتمەيدۇ قەتئىي. مۇشۇ تەشۋىقات بىلەن، خىتاينىڭ تەشۋىقاتىنىڭكى مۇنداق بىر سىياسىتىدىكى رولىنى چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. ئەمدى ئەبەي دېيىلگەنلەر ھەممىسى شۇ پارتىيە دەۋلەت بۇ قۇرۇلمىسى بىلەن چۈشەندۈرگىلى بولىدۇ. چۈنكى دەۋلەتنى يالغۇزلا ئۆزى بىر پارتىيە باشقۇرۇۋاتقاچقا، پۈتۈن ياخشىلىقلارنى ئۆزىگە يازدۇرۇپ، نەتىجىنى، يامانلىقنى يوشۇرۇپ، ئەگەردە بىر مەتبۇئاتلاردا بىر يامانلىق بىر نېمە چىقىپ قالسا، دەرھال ئۇنى جازالاندۇرۇپ، مۇشۇ قولىدا ئەمدى ساقچى بار، ئۇنىڭدىن كېيىن ئەسكەر بار، ھەربىي بار، بۇ كۈچلەرنى ئىشلىتىپ، تۈرمىلەرگە تاشلايدىغان تاشلاپ، ئاشۇنداق جازا بېرەلەيدۇ. شۇنىڭغا ماۋۇ چېگراسىز مۇخبىرلار جەمئىيىتىنىڭكى دوكلاتلىرىدىمۇ دەيدۇ، خىتاي ھېچبىر زامان بەرگەن ۋەدىسىنى ئىجرا قىلمىدى دەيدۇ. يەنى خىتاي ئالاغا دەيدۇ، قارا، بىزدە ئەركىنلىك بار دەيدۇ، ئەمما ئۇ ئەركىنلىكنى ئىجرا قىلمىغانلىقىنى ھازىر چەت ئەللىكلەرمۇ بىلىپ كېتىپ بارىدۇ. يەنە خىتاي، يەنە بىر جەھەتتىن قارايلى، خىتاينىڭكى مەتبۇئات بىلەن مۇناسىۋەتلىك، ماۋۇ مېدىيا بىلەن مۇناسىۋەتلىك بىر مىنىستىرلىقى يوق. تەشۋىقات مىنىستىرلىقى. ئۇ تەشۋىقات مىنىستىرلىقى شۇنداقلا پارتىيىنىڭكى تەشۋىقات دائىرىسى بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىدۇ. يەنى ئىككىسى بىر، بۇرۇن ھېلىقى تاشقى ئىشلار مىنىستىرلىقى بىلەن پارتىيىنىڭكى تاشقى ئىشلار ئىشخانا بىلەن ئورتاق ئىش قىلغاندەك. شۇنىڭغا بۇ تەشۋىقات دېگەندىن كېيىن سېنى ماڭغا ئىشەندۈرۈش ۋە مېنى ساڭغا ياخشى تونۇشتۇرۇش. مەقسەت بۇ بولغاندىن كېيىن ئوبيېكتىپ بەزى سۆزلەرنى ئىشلىتەلمەيدۇ. بەزىدە ئۆزىنىڭكىنى راست دەيمەن دەپ ياكى خەقنىڭكىنى يالغان دەيمەن دەپ سۈپەت بۇ سۆزلەرنى ئىشلىتىدۇ ئەمدى. ئىشلەتكەندىن كېيىنلا بۇ خەلقئارادا قوبۇل قىلغان بۇ مەتبۇئاتچىلىق بىلەن مۇناسىۋەتلىك شەرتلەرگىمۇ توشمايدىغان بولىدۇ. ئەمما بۇنىڭغا ئىشىنىدىغانلارمۇ بار ئەمدى. خىتاي دېگەن چوڭ دەۋلەت بولسا، ئۇ دېگەن بولسا يالغان دېمەيدۇ دەپ. ئەسلىندە ئىنسانلار بەزى مەسىلىلەرگە قارىغان چاغدا ئۆزىنىڭكى چۈشىنىۋېلىش تارزى، چۈشىنىۋېلىش قائىدە ۋە ئالاھىدىلىكى بىلەن خەققە چۈشىنىدۇ. مىسالغا، سوغۇق جەڭ بويىچە، سوغۇق ئۇرۇش بويىچە سوۋېتلارنىڭ ئاشۇنداق تولا يالغان ئىش قىلىدىغان، يالغان گەپ قىلىدىغان، يالغان خەۋەر بېرىدىغان ياكى چىقىرىدىغان ئاشۇنداق بىر نېمىسىنى بىلىۋالدى. ھازىر ئەمدى ئاستا-ئاستا خىتاينىڭكىنى بىلىۋاتىدۇ ھازىر. چۈنكى بۇ غەرب دەۋلەتلەردە دېموكراتىيە تۈزۈمگە ئۆتكەندىن كېيىن، بۇ يالغانچىلىق ناھايىتى بىر ئەيىب بىر ئەھۋال. مىسالغا، ئۆز ۋاقتىدىمۇ پىرېزىدېنت كلىنتوننى سوتقا تارتقان ۋاقتىدا، ئۇنىڭكى ئاۋۇ لوۋىنسكىي بىلەن مۇناسىۋىتى بارلىقى بىلەن ئەمەس، ئۇ ئاشۇ ۋەقەنى يوشۇرۇۋېلىپ، مەن قىلمىدىم دەپ يالغان گەپ قىلغاچقىلا، ئۇنى سوتقا تارتىپ يوق قىلدى، كېيىن قۇتۇلۇپ چىقتى ئۇ يەردىن. شۇنىڭغا بۇ نېمىلەر خىتايدەك ھاكىمىيەتتە تارىخىي ئەنئەنىدىن دېدۇق. بۇلار ئاشۇنداق ئۆزىنى يوشۇرۇۋېلىش، ئۆزىنى ياخشى كۆرسىتىش، قارشىدىكى رەقىبنى يامان كۆرسىتىش، ئۇلارنى شەيتانلاشتۇرۇشقا تىرىشىدۇ. مىسالغا، سۈنزى ئۇرۇش سەنئىتى دېگەن كىتابتىمۇ، 3-بۆلۈمدىمۇ مەخسۇس مۇشۇلارنى دەيدۇ. يەنى يالغانچىلىقنى تەشۋىق قىلىدۇ. خىتاينىڭكى ماۋۇ پەلسەپىلىرىدە، سىياسىي ئەنئەنىلىرىدە بۇنداق نەرسىلەر بار. چۈنكى بۇ بىر قابىلىيەت. خەقنى ئالدىيالىساڭ، بۇ بىر قابىلىيەت. خەقنى ئالداپ ئۆزۈڭنى مەنپەئەتىنى قوغدىيالىساڭ، بۇ بىر قابىلىيەت دەپ كۆرىدۇ. ئەمما مۇسۇلمانلار ئۈچۈن ئۇنداق ئەمەس. خىرىستىيانلار ئۈچۈنمۇ ئەمەس، يەنى ساماۋىي دىنگە ئىشەنگەنلەر بۇنداق ئەمەس. ئەمما بەزى مۇسۇلمانلار بەلكى يالغان گەپلەرنى تولا دەيدۇ، ئۇ مۇسۇلماننىڭ ئىشى. ئەمما دىننىڭكى بىر خاتاسى ئەمەس. ئەمما خىتاي بۇنداق ساماۋى دىنىگە ئىشەنمىگەچكە، ئاشۇ ئۆزىگىلا ئىشەنگەچكە، پارتىيىگىلا ئىشەنگەن، پارتىيە خۇدا بولغاندىكىن، ئاشۇ پارتىيە خۇدا، پارتىيە نېمە دېسە، خۇدا شۇنى دېدى دەپ، ئاشۇنداق خەقلەرگە ئاشۇنداق بىر چۈشەنچىنى سىڭدۈرۈۋېتىدۇ. خەقلەرمۇ ئاستا-ئاستا بۇنىڭغا ئۆگىنىپ قالىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن نورمال بولمىغان بىر ئەھۋال نورمال ھالىغا كېلىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن خەلقمۇ قوپۇپ، كوممۇنىست پارتىيەنىڭكى تەشۋىقاتىنى خەلق ئۆزىمۇ قوپۇپ قوغدايدىغان، تەشۋىق قىلىدىغان ۋە قارشى چىقىدىغان يەر بولسا قارشى چىقىدىغان ئاشۇنداق بىر ئەھۋال پەيدا بولۇپ بولدى ئەمدى خىتايدا ئاشۇنداق ماڭغۇزۇۋاتىدۇ. ئەگەردە كېرەك بولۇپ قالسا، بىر قانچە مىسالنىمۇ بەرسەك بولىدۇ. مىسالغا بۇ غۇلجا ۋەقەسىنى دەيلى. غۇلجا ۋەقەسىندە خىتايلار ئۆزىنىڭكى ئېلىپ بارغان سىياسىتىنىڭ بۇنىڭ پەيدا بولغانلىقىنى، بۇ ۋەقەنى پەيدا قىلغۇزغاننى قەتئىيەن قوبۇل قىلمايدۇ. ئەكسىنە، بۇ ۋەقەدىن كېيىن بۇ مەسىلىنى ئۇلار قىلدى، ئۇلار پەيدا قىلدى دەپ ئېغىر جازانى بېرىپ، ئۇ يەردە بىر قاتلىيام ئېلىپ بارىدىغان ئەھۋاللار بار. يەنى بۇرۇن ئۇ ۋەقە قېتىلغان 10 كىشى بولسا، ئۇنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىنى ھەممىنى يىغىپ، ئۇنىڭ بەلكى 50-60قا چىقىرالايدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى تارىختا جازا بېرىشنىڭكى بىر ئېڭىدە جۇليەن جيۇزۇ دەيدۇ، يەنى توققۇز ئەۋلادلىق ئۇرۇق-تۇغقانلىرىڭنى جازالايمىز دەپ. ئۇنىڭدىن كېيىن كۈزدە ھېسابلىشىمىز دەيدۇ. بۇلار ھەممىسى ئاشۇنداق ھېلىقى ئۆزىنىڭ خاتاسىنى يوشۇرۇپ، سېنىڭ بۇ خاتاغا قارشى چىقىشىڭنى ئۇلار يەنە خاتا دەپ كۆرسىتىدۇ. مىسالغا، شەرقىي تۈركىستان داۋاسىنىمۇ شۇنداق كۆرسىتىدۇ. ئەسلىدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسىتىنىڭ نەتىجىسىدە شەرقىي تۈركىستانلىقلار قارشى چىقىۋاتىدۇ. مەيلى بۇ گۇڭسەنداڭ بولسۇن، گومىنداڭ بولسۇن، مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ۋاقتىدا بولسۇن. ئۇنىڭ بىر قارشى بىر ئىنكاس، ھەرىكەت. ئەمما ئۇلار دەيدۇ، مەن سەن خەقنى ياخشى بېقىۋاتسام، سەن نېمە دەپ بۇ جېدەلنى چىقىرىسەن دەپ، ئۆزىنىڭكى سىياسىتىنىڭ ياراتقان نەتىجىسىنى سەۋەب دەپ كۆرسىتىۋاتىدۇ. ئەسلى سەۋەب ئۇنىڭ يۈرگۈزۈۋاتقان سىياسىتى. بۇنى خەلقئارادا بەك ھازىر ئېنىق بىلەلمەيۋاتىدۇ. شۇنىڭغا ئۇيغۇرلارنى خىتاي تېررورىست دېسە، جىق ئادەم ئىشەنگەندەك، ئەسلىدە ئۇنداق ئەمەس. يەنى خىتاينىڭكى ياراتقان سەۋەبى بىلەن ئوتتۇرىغا چىققان بۇ شىددەت ھەرىكەتلەر بار. مىسالغا، يەنە نېمە دەيدۇ دېگەندە، دەيدۇ، بۇ ھەرىكەتلەر چەت ئەلدىكى بۆلگۈنچىلەر ۋە شۇنداقلا خىتايغا قارشى چىققان گۇرۇھلارنىڭكى قىلغان ئىشى دەيدۇ. بۇلار ھەم پىلانلىق، ھەم تەشكىللىك، ھەم باشقۇرۇپ قىلدى بۇ ئىشنى دەيدۇ. شۇنىڭ بىلەن بىراز ئەقىلى بار ئادەملەر دەيدۇ-دە، چەت ئەلدە تۆت توك-توك ئادەملەر ئاشۇنداق يوغان بىر خىتاينىڭ ھاكىمىيىتىنى يىقىتالايدىغان كۈچكە ئىگىمۇ؟ ئەمدى بەزى خىتايلارمۇ ئويلاپ قېلىشى مۇمكىن، يەنى نېمە ئۈچۈن بۇلار مۇشۇنچىلىك بىر ھەرىكەت بىلەن خىتاي ھاكىمىيىتى ئۇنداق قوپۇپ كېتىدۇ دەپ. چۈنكى گۇناھنى ساڭا ئارتىش ۋە ئارتىپ بولغان گۇناھ ئۈستىدە ئۇنىڭدىن كېيىن سېنى جازالاندۇرۇش، سېنى جازالاندۇرماق ئىستەيدۇ. شۇنىڭغا بۇنى قىلىۋاتىدۇ. يەنى پىلانلىق ۋە تەشكىلىي دېگەن ۋاقتىدا بۇ خەلقئارادا بىر خىل جىنايەتكىمۇ كىرىدۇچۇ. مەۋجۇت ئىگىلىك ھوقۇقى بولغان ھاكىمىيەتكە قارشى پىلانلىق، تەشكىلىي نېمە، ھەرىكەت قىلىشى، بۇمۇ بىر گۇناھقا كىرىدۇ. شۇنىڭغا دەرھاللا بۇنى دەيدۇ. بۇنى ئۈرۈمچىدە ياشانغان ئەھۋالدىمۇ بۇنىمۇ كۆرەلەيمىز. بۇنىڭدىن كېيىن غەرب مەتبۇئاتلاردا بۇ ھەققىدىكى پۈتۈن بۇ نېمىلەرنى، بەرگەن خەۋەرلەرنى، ئانالىزلەرنى، بۇنىڭدىن كېيىن ھەممىسى يالغان دەيدۇ. يازغانلار ھەممىسى يالغان. ئۇنىڭدىن كېيىن قانداق يالغان بولىدۇ؟ مەن ما ئادەمنى تاپتىم، ئۇ ئادەم بىلەن كۆرۈشتۈم، بىۋاسىتە كۆرۈشتۈم، مۇنداق دېسە، ئۇ قوپۇپ، سەن ئاشۇنى ئالداپ-سالداپ قىلدىڭ دەپ، ئاشۇ گەپنى دېگەندەك، سەن غەربلىكلارنىڭكى نۇقتىئىنەزىرىدىن تۇرۇپ، بىزگە قارىتا بىزنى ئەيىبلەش، بىزنى قارىلاش ۋە شەيتانلاشتۇرۇش ئۈچۈن قىلىۋاتىسەن، سېنىڭ نىيىتىڭ بۇزۇق، دەپلا خەقنى نىيىتى بۇزۇققا ئاپىرىدۇ. نىيىتى بۇزۇق يەرگە ئاپىرىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن سەن شەرقىي تۈركىستانغا كېلىپ باقتىڭمۇ دەيدۇ. يا مەن كېلىپ باقمىدىم، يەنى قويۇۋەتسە، نېمە، ئەركىن بىر ئەھۋال بولسا بېرىپ كەلسەك دېسە، سەن بۇ يەرگە بېرىپ كۆرۈپ باقماي تۇرۇپ، سەن قانداق يازسەن، يازغان نەرسەڭ ھەممىسى يالغان. مۇشۇنداق بىر گەپلەر بىلەن ھېلىقى ئۆزىنىڭكى يامانلىقىنى، ئەسكىلىكىنى يوشۇرۇۋالىدۇ. بۇ ھازىرقى دېگەن گەپ، مىسالغا، سەن شەرقىي تۈركىستانغا باردىڭمۇ دېگەندە، بارمىدىم دېگەن ۋاقتىدا، ئاۋۇ خۇددى ئاۋۇ مۇخبىر ئەيەردە بىر چالا ئىش قىلىپ، ئاۋۇ خەۋەرنى چالا يازغاندەك بىر نېمە ئەھۋالغا، بىر ماغدۇر ئەھۋالغىمۇ تاشلاپ قويالايدۇچۇ خىتاينىڭكى بۇ دېيىشلىرى. مىسالغا يەنە مۇشۇ شەرقىي تۈركىستاندا مەيدانغا كەلگەن ۋەقە ۋە داۋامىندىكى قاتلىياملارنى بىر جەھەتتە ئۆزىنىڭكى چۈشەنچە بىلەن ئاشۇ ۋەقەلەرنى تونۇشتۇرىدۇ، سەۋەبلىرىنى ئۆزى پەيدا قىلىدۇ، سەۋەبتىن ياراتقان نەتىجىسىنى ئۆزى يازىدۇ. بىر جەھەتتىن يەنە ھەقىقەتنى يوشۇرىدۇ. بۇنى ئەمدى بۈگۈنكى تېخنولوگىيە بىلەن بۇنى قىلالايدىغان ھالدا بولغانلىقىنى كۆردۇق، ئەمدى خىتاي قىلالايدۇ. يەنە مۇشۇ ئۇسلۇبلار بىلەن بىر ھەقىقەتنى يوشۇرۇپ ئېلىپ كېتىپ بارىدۇ، يەنى يوشۇرۇۋاتىدۇ ۋە مۇشۇنداق باشقۇرۇپ كېتىپ بارىدۇ. خەلقئارا بۇنى ئاستا-ئاستا تونۇۋاتىدۇ. مىسالغا، خوڭكوڭ بەك ياخشى بىر مىسال بولۇپ بەردى ئەمدى. چۈنكى ئۇيغۇرلار، تىبەتلەر دېسە، بۇلار ھېلىقى تەرەپلىك دەيدۇ، ئەمما خوڭكوڭلۇقمۇ خىتاي بولغاندىكىن، بۇ يەردىمۇ ئاشۇنداق بىر مەتبۇئاتنىڭكى بېسىمى بولغانلىقىنى بىلىمىز. بۇ ئەركىنلىكنى ھازىر چەكلەۋاتقانلىقىنى بىلىمىز. خوڭكوڭ بۇرۇن دۇنياغا ئوچۇق بىر يەر. شۇنىڭغا دۇنيامۇ خوڭكوڭنى ياخشى بىلەتتى. خوڭكوڭمۇ نۇرغۇن دۆلەتلەر بىلەن ئۆز ئالدىغا قانۇنلارنى، بەزى قانۇنلارغا ئىمزالاشقان ئەھۋال بار. شۇنىڭغا چەت ئەل دۆلەتمۇ خوڭكوڭنى ياخشى بىلىدۇ. ئەمما يېقىنقى زاماندا خىتاينىڭكى بۇ يەردىكى مەتبۇئات چەكلەش، ئەركىنلىكىنى چەكلەش بىلەن ھەممىسىنى ئۆز كۆزى بىلەن كۆردى بۇ يەردە. شۇنىڭغا ئەمدى چۈشىنىۋاتىدۇ، ئەمدى تىبەتتە، شەرقىي تۈركىستاندا، موڭغۇلىستاندا بولۇۋاتقانلار ئەسلىدە خىتاينىڭكى يالغانلىقلىرىنى بىزگە تەشۋىق قىپتىكەن، بىزمۇ ئاشۇنىڭغا ئىشىنىپتىكەنمىز دەپ، ئاشۇنىڭغا چۈشىنىپ كېلىۋاتىدۇ. نۇرغۇن مۇشۇ ۋەقەلەردە، مىسالغا، خىتايدا 2002دە سارس دېگەن بىر كېسەل پەيدا بولدى. يەنى ۋىرۇس. ئۇمۇ مۇشۇ كوۋىد ئائىلىسىگە مەنسۇپ بولغان بىر ۋىرۇس. ئۇمۇ شۇ 12-ئايدا پەيدا بولدى. مىسالغا، ئۇ كېسەل پەيدا بولغان ۋاقتىدا يوشۇرۇۋالدى بۇنى. خەلقىگىمۇ ئاڭلاتمىدى، نېمىگە، دۇنياغىمۇ ئاڭلاتمىدى. بەلكى ئۇ كېسەل ھەققىدە مەلۇماتى بولمىغاچقا ئاشۇنداق بولغاندۇ. ئەمما كېسەل بولۇپ قۇتقۇزالمىدى دېگەن بىر گەپلەر چىقمىسۇن دەپ، پۈتۈن خەۋەرلەرنى ھەممىنى كونترول ئاستىغا ئالدى. دۇنياغا خەۋەر بەرمىدى. نەچچە ئاي ئۆتكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن خەۋەرنى بەردى. مىسالغا، 2008دىكى بۇ سىچۈەندە، 5-ئايدا بولغان بۇ نېمە بار، ۋېنچۈەن رايوندا بىر چوڭ يەر تەۋرەش بولدى. بۇ يەردە نۇرغۇن ئادەملەر ئۆلۈپ كەتتى. ۋە ئاشۇ قۇتقۇزۇش كۈچلەر يەتمىگەن گەپ. بەزى ئادەملەر سۇسىز ۋە ئاچ قالغاچقا ئۆلگەنلەر، ھوشىدىن كەتكەنلەر، ئاشۇنداقلار بولۇپ كەتتى. قۇتقۇزالمىدى. ئۆز ۋاقتىدىكى باش مىنىستىرى ۋېن جياباۋ مۇشۇ ۋېنچۈەنگە كېلىدۇ. قارىسا، بۇ ئادەملەر يېتەرلىك ئەمەس، ئۆلۈۋاتقانلار كۆپىيىۋاتقان، قۇتقۇزۇشتا قىينىلىۋاتقان. شۇنىڭ بىلەن ئەسكەرلەرنى چاقىرايلى دەپ، ئەسكەرلەرگە بىر بۇيرۇق بەرسە، ئەسكەرلەر كېلەلمەيدىكەن، چۈنكى ئەسكەرگە بۇيرۇق بېرىش ئۈچۈن شۇ مەركىزىي ھەربىي كومىتېتىنىڭكى رەئىسىنىڭكى رۇخسىتى بولۇشى لازىم. بىر باش مىنىستىر مۇداپىئە مىنىستىرلىقىنى باشقۇرالمايدۇ. مۇداپىئە مىنىستىرلىقى ئاۋۇ ھەربىيلەرنى ھەرىكەتكە سالالمايدۇ. چۈنكى پارتىيە دەيدۇ. پارتىيە باشقۇرىدۇ. ئۆزىنى ھۆكۈمەتنىڭكى باش مىنىستىرى دەپ كۆرگەن بىلەن ۋېن جياباۋ ئەسلىدە پارتىيە باشقۇرۇۋاتقاننى ئۆزىمۇ بىلىشى لازىمدى. ئەمما ۋېنچۈەندىكى مۇشۇ ئەھۋالنى يوشۇرۇپ، خېلى بىر مەزگىلگىچە چەت ئەل مۇخبىرلارنى كىرگۈزمىدى. ئىمكان بولغۇچە ئەشەلەردىكى خەۋەرلەرنى توساشقا تىرىشتى. ئاشۇ سۈنئىي ھەمراھدىن تارتىپ چېكىپ ئەكەتمىسۇن دەپ، ئاشۇ قولدىن كەلگەن قىلىقلارنى ھەممىنى قىلدى. يەنى ئۇ يەردە خەلق پەرىشان بولۇۋاتىدۇ، ۋەيران بولۇۋاتىدۇ. بۇ بىر تەبىئەت پالاكىتى. بۇ بەلكى بىر ھۆكۈمەتنىڭ، بىر پارتىيىنىڭكى گۇناھ ئەمەس. ئەمما شۇنداق تۇرۇقلۇق ئۇ بىزنىڭكى پارتىيىنىڭكى ئوبرازىنى بۇزىدۇ دەپ، ئاشۇنىڭ خەۋەرلىرىنىمۇ يوشۇرۇشقا تىرىشتى. توساپ تۇردى. مۇخبىرلارنى كىرگۈزمىدى. ئوغرىلىقچە كىرىپ قالغان مۇخبىرنى تۇتۇپ، سولاپ، قىيناپ، قولدىكى ماتېرىياللارنى ھەممىنى تارتىۋالدى. مىسالى، مۇنداق ئەھۋاللار بولدى. 2008دە، مىسالغا، 3-ئايدا تىبەتتە يامان چوڭ بىر ۋەقەلەر بولۇپ كەتتى. دەرھال ئاشۇ نېمە ئەۋەقىمەن دېگەندەك، بۇلار ئاشۇ چەت ئەلدىكى دالاي لاما قوشۇنلىرى پىلانلاپ، تەشكىللەپ، باشقۇرۇپ، ئەتەي چىقارغان. ئەمما ئۇ يەردىكى نېمە، ئۆزىنىڭكى ئىنكاسىنى بىلدۈرۈش ئۈچۈن ئوتتۇرىغا چىققان بۇ تىبەتلىكلەر شۇنى دەۋاتىدۇ. ھازىرقى دىنىي سىياسەتلەر، نورمال سىياسەتلەر ۋە ئىقتىسادىي سىياسەتلەر توغرا ئەمەس. بۇلار بىزنى مۇشۇنداق ئاسسىمىلە قىلىۋاتىدۇ، بىزنى يوقىتىشقا تىرىشىۋاتىدۇ، دەۋاتىدۇ-يۇ، ئەمما خىتاي جەھەتتىن، يەنى خىتاينىڭ تەشۋىقات مىنىستىرلىقى ياكى نازىرلىقى، بۇلار قوپۇپ، ئاندىن كېيىن باشقىچە دەيدۇ. بۇلار ئاشۇ سىرتتىن بۇلارنى كۈچەيتكەنلەر بار. خىتايغا قارشى، بۇ يەردە ئىشلەتكەن خىتاي ھېلىقى خۇا دەيدۇ، فەنخۇا دەيدۇ. كوممۇنىست پارتىيە ئەمەس. ئا يەردىمۇ قېچىۋاتىدۇ-دە، يەنى كوممۇنىست پارتىيەگە قارشى چىققان چەت ئەل كۈچلەر دېگەن گەپمۇ ئوبرازىنى بۇزىدۇ ئەمەسمۇ؟ شۇنىڭغا دەۋلەتى، يەنى خىتايلىقلارغا قارشى چىققان چەت كۈچلەر بىلەن بۆلگۈنچى كۈچلەر بىرلىشىۋاتىدۇ دەپ، ئاشۇ تىبەتنىڭكى ۋەقەلىرىنى مۇشۇنداق قىلىپ تونۇشتۇردى. بۇلار ئاستا-ئاستا بىلىنىۋاتىدۇ. ۋە ماۋۇ چېگرا تونۇمىغان مۇخبىرلار جەمئىيىتىمۇ نۇرغۇن نېمىلەرنى، مەلۇماتلارغىمۇ ئىگە. بۇنىڭدىن كېيىن ماۋۇ خەلقئارادا چوڭ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بار. ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى دېگەندەك. بۇلارمۇ ئارىلاپ-ئارىلاپ مۇشۇ ھەققىدە دوكلات چىقىرىۋاتىدۇ. دوكلاتتىمۇ ھەممىسى ئاشۇ دەلىل-ئىسپات بىلەن كۆرسىتىۋاتىدۇ. خىتاي ھۆكۈمىتى يەنە قوپۇپ، ئۇ يالغان دەۋاتىدۇ. بۇنداق ئىش يوق، ئۇنداق ئىش يوق دەپ، ئۇلار ھەممىسى يالغان دېگەننى دەۋاتىدۇ. ئەمدى بەزى نەرسىلەر بەلكى يالغان بولۇشى مۇمكىن. ئەمما ئۇ يازغان نەرسىلەرنىڭ ھەممىسى يالغان بولالمايدۇ. يالغان بولسا، ئەبەقى دېگەن مىسالغا، ئۇ ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى نامى سېسىمامدۇ؟ ئۇ تۈگىشىدۇ-دە ئۇ. بۇ غەربتىكى بۇ نېمە، ئىناۋەتكە، نامىغا ئەھمىيەت بېرىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي كۆزىنى يۇمۇپ تۇرۇپلا بىر نېمە دەيدۇ، كۆزىنى ئېچىپلا تۇرۇپ بىر نېمە دەيدۇ. شۇنىڭغا بۇ خىتايدا مەتبۇئات ئەركىنلىكى بار دېيىش بەك قىيىن بىر ئەھۋال. ھە، قانۇن ماددىسىدا بار، 35-ماددىسىدا بار ئاساس قانۇننىڭ دەيدۇ. ئۇ ئەشەگە يېزىپ قويغان بۇ يەر. ئۇ يەردىمۇ شۇ ئاز سانلىق مىللەت، يەنى خىتاينىڭ دەۋاتقان ئاز سانلىق مىللەت. شەرقىي تۈركىستاندا بىز ئۇيغۇرلار ئاز سانلىق مىللەت ئەمەسقۇ ئەمدى. ئاز سانلىق مىللەتكە مانداق ئېتىبار بېرىمىز، ئانداق ئىمتىياز بېرىمىز دەيدۇ. ئۇلارنىمۇ بەرگىنى يوق. دىنىي ئەركىنلىك بار دەيدۇ، 36-ماددا. ئۇ يەردىمۇ كۆرمىدۇق ئۇنى. ئۇنىڭدىن كېيىن قالغان 37-ماددىدىمۇ ئىنساننىڭ غۇرۇرىغا چېقىنماسلىق دەيدۇ. پۈتۈن ئاشۇ خىتاي خەلقىمۇ شۇنداق، يەنى شەرقىي تۈركىستانلىقلار، تىبەتلىك ھەممىسىگە ئۇنىڭنى قىرىپ سۇندۇرۇپ، يەرگە دەسسەپ ئاشۇنداق قىلىۋاتىدۇ. شۇنىڭغا خىتايدا بىر مەتبۇئات ئەركىنلىكى بولمىغۇچە، بۇ پارتىيە دەۋلەت، يەنى كوممۇنىست پارتىيە دەۋلىتى، بۇلار تۈزەلمەيدۇ. شۇنىڭغا غەربلىكلەر خىتاينى چۈگۈش ئەمەس، خىتاينى يىقىتىش ئەمەس. چۈنكى چۈگۈش ۋە يىقىتىشتا يامان جىق مالىيەتكە ئۇچرايدۇچۇ. مىسالغا، خىتايدەك دۇنيا نوپۇسىنىڭ بەشتە بىرىنى مۇنداق تەشكىل قىلغان. ھە، تەشكىل قىلغان مۇنداق بىر بازار يوقاپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن نوپۇسلار تېشىپ كېتىدۇ. بۇ يالغۇزلا ئاسىيا ئەمەس، پۈتۈن دۇنياغا يېيىلىدۇ. ئۇنىڭكى ئېلىپ كەلگەن پالاكەتلەر تېخىمۇ چوڭ بولىدۇ. شۇنىڭغا خىتاي ھاكىمىيىتى بىر ئۆزگەرسە دەيدىغان نېمە بار، ئارزۇلىرى بار. ئارزۇسى بار. ھە. شۇنىڭغا خىتاينىڭكى ئوتتۇرا سىنىپنى كۈچلەندۈرسەك، بۇلار بىر باي بولسا، ئۇنىڭدىن كېيىن ھاكىمىيەتكە بىراز مەيدان ئوقۇيالىسا، غەربتە ئاشۇنداق بولدىغۇ، غەربنىڭكى سىياسىي تارىخى ئاشۇنداق دەپ قىلىپ باقتى-يۇ، ئەمما بەزى نەرسىنى ئويلاپ يېتەلمىدى. مىسالغا، ئاشۇ باي بولغانلار ئاشۇ تۈزۈمنىڭ ئىچىدىن باي بولدى. ئاشۇ تۈزۈمنىڭ بەرگەن ئىمتىيازى بىلەن باي بولدى. مانا ھازىر شى جىنپىڭ نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ ئاشۇ باي بولغانلارنىمۇ ھەل قىلىۋاتىدۇ ھازىر. ئېتىراپ قىلىۋاتىدۇ. ھە. بۇنى ئاشۇ ئۆز ۋاقتىدا، نېمە دەيمىز، توپراق ئىسلاھاتى دەيدىغان بىر ھەرىكەت بار 1900. ئۇنىڭدىن كېيىن ما فابرىكا، شىركەتلەر بولسا، ھۆكۈمەت ۋە شەخس بىرلىكتە باشقۇرۇپ يۈرگۈزەيلى دېدى. 公私合营 دېدى. قىسقا بىر مەزگىلدىن كېيىنلا بۇ سوتسىيالىزمدا قانداق كاپىتالىزم ياشايدۇ دەپ، ئۇلارنىمۇ ھەممىسىنى مۇسادىرە قىلدى. شۇنىڭغا ئوخشاش، بىر قىسىم ئادەم باي بولسۇن دېدى دېڭ شياۋپىڭ. ئەمما جياڭ زېمىن، ئەمما شى جىنپىڭ كېلىپ، ئاشۇ بىر قىسىم باي بولغانلارنىمۇ ھەل قىلىۋاتىدۇ. يەنى بۇ، چۈنكى ئۇلار كۈچلىنىپ قالسا، ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن بەلكى ھۆكۈمەتنىڭ گېپىگە كىرمەيدىغان ئاشۇنداق بىر ئەھۋال بولۇپ قالىدۇ. ھەتتا دۆلەتنىڭكى ئاشۇ تۆۋەن دەرىجىلىك ھۆكۈمەتلەر بار، مىسال، ۋىلايەت دەيمىز، ناھىيە دەيمىز، كەنت دەيمىز. ئاشۇلار ئۆزىنىڭكى رايوننى باشقۇرۇپ، ئىقتىساد، تۇرمۇشلارنى ياخشى قىلىش ئۈچۈن بايلارغا يالۋۇرىدىغان ئەھۋال بولۇپ قالدى-دە ئەمدى. شۇنىڭغا بۇ كوممۇنىست پارتىيە باشقۇرۇۋاتقان دۆلەت بايلارغا يالۋۇرىدىغان ئىش بولۇپ قالدى. مىسالغا، مايۈن دېگەندەكلەر يەنە نېمىنىمۇ پەيدا قىلدى، فىنانس سىستېمىنىمۇ پەيدا قىلدى. ئەگەردە پۇل مۇئامىلىسىنىڭ بىر قىسمىنى سەن كونترول قىلىۋالساڭ، دۆلەت قانداق كونترول قىلىدۇ؟ دۆلەت كونترول قىلالمىسا، كوممۇنىست پارتىيە كونترول قىلالمايدۇ دېگەن گەپ. شۇنىڭغا ئۇ رۇخسەت بېرىلمەيدۇ ئەمدى بۇنداق باياشات بولۇشىغىچۇ. شۇنىڭغا غەربلىكلەر بۇ جەھەتتىن مەغلۇبىيەتكە ئۇچرىدى ۋە ھازىر خىتايغا قارشى چىقىشنىڭ سەۋەبىمۇ خىتاي ئەمدى ئۆزگەرمەيدىكەن، تۈزەلمەيدىكەن، بولمايدىكەن دېگەن يەرگە كەلدى ۋە قىلغان ئىشلىرىنىڭ ئۈنۈمسىز بولغانلىقىغا قارار بېرىپ بولدى ئەمدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى، خىتايدىكى مەتبۇئات ۋە پىكىر ئەركىنلىكىنىڭ ئومۇمىي ئەھۋالى ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بېرىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، قىممەتلىك ئانالىزىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.